بس بخير معنا صباح هاجر ومدن 17 عام هاجر وي دونك تي عندك لو بلو جون دونك تي لا بلو جون ديبلوم سيرتيفي في الديفلوبمون بيرسونيل ا بار دوتر ديبلوم دوت فورماسيون دي بلوزيور فورماسيون باغ اكزومبل بحال مثلا لا بروغراماسيون نورو لينغويستيك جو براتيسيان ان بي ان ال اي اوسي براتيسيان ان نيو كود بي ان ال اي دايور اون اي 6 او ماروك اي سيدي يوغا عطيه سيدو لا je prépare un master en yoga donc زيد عاوتاني j'ai un diplôme en énergie humaine en méditation et en respiration je te jure hazar والله العظيم الى راك قاريه اكثر من ليكيب المورنينغ كامله je te jure je me couche j'ai une كاملين mais sauf tu as le diplôme de développement personnel اللي عندك لا chacun brille dans son plaisir bravo Et qu'est-ce que tu as fait ici quand même Qu'est-ce que tu as fait de l'étudier, de travailler comme là ou des diplômes comme là Alors premièrement, qu'est-ce que je dis خاصفلو يكون انا مور انفير داكشي اللي كنديرو باش نقدروا نعطيو اكثر ونعطيو حنا مرتاحين بزاف دوزيامو ما خصناش نجلسو ونبقاو غير كنحلمو باسكو وي سي فري افوار دي زيدي بوزيتيف سي تري بيان سي جينيال مي اتونسيون سي اون ا جوست دي زيدي بوزيتيف سي كوم سي اون سي مي دوفون ان غران جاردان اي اون سي دي يا با دو موفيز هيرب يا با دو موفيز هيرب دونك فريمون اون ا بيزوان دو دي بونسي بوزيتيف يفو اتر فريمون بوزيتيف ولكن راه يفو بيرسيفيري بور اريفي il ne faut pas juste caresser les idées mais il faut vraiment passer aux actes et passer à l'action parce que rien ne vient هكذا بوحدو خصنا vraiment نخدمو باش نحصلو على داكشي اللي كنحلمو به on doit s'organiser ندير toujours un planning ديما l'agenda ديالنا معانا شنو غنديروا بالدقيقه بالمينوت bien sûr on est flexible donc كنحطوا un planning et puis après on peut voilà on peut changer داكشي على حساب ça dépend voilà على حساب ça dépend حسين شنو فهمتي وي والو فهمت انا voilà باش planning باش كنكونوا صريحين tranquille 100% hit. Hit radio. Hit radio. Hit radio.